السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وأحيط بثمره فأصبح يقلب كفيه على ما أنفق فيها وهي خاوية على عروشها ويقول يا ليتني لم أشرك بربي أحدا ولم تكن له فئة ينصرونه من دون الله وما كان منتصرا. هنالك الولاية لله الحق، هو خير ثوابا وخير عقبا. وخير عقبا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں راجے سولیں بچ و شاہی تبے مات و گہار و مئے چک و اولاداں۔ وأحيط بثمره۔ اے پلے کلیں ثمر و کلیں درہچ و کلیں آبادی و کلیں فصل و ہستی تمام ختم۔ چپ و چاگرد گرگ بوت و گار کنگ و ختم بوتن، بوچے ہم پشت نہ کپت۔ نو سہب کہ بوت، واجکار آہت وتی ملک و میراث و ڈگار و مچ و دراچ و انگور و اسپست و گلہ و پل و لاڑ و سامانانی سرا۔ ہندی ادا وہ ہچی نہیں۔ فأصبح يقلب كفيه على ما أنفق۔ چہ بژن و افسوز دست پہ دستان لگاش۔ اے منا چے؟ من تباہ بوتوں، من ویران بوتوں۔ يقلب كفيه على ما أنفق۔ وتی خرچ کرتگینانی سرا کہ اینکہ مال و دولت و اینکہ وقت و عمر من جت و اے مچ پہ ثمرا رستنت، اے انگور پہ فصلا رستنت، اے کشار پہ فصلا رستنت، اے زمین آبادی قابل بوت۔ منی مال شت، منی وقت شت، منی ہستی شت، تمام بوت۔ اے منا چی بوت؟ اے افسوس، اے افسوس۔ و چہ حالت ات ای باغ و بہشت و ای بکلانی؟ وهي خاوية على عروشها۔ اے درہچ و دار ہمودا شکون اتاں وتی ہما کاپرکانی سرا کہ ہنگور ات، ہمو سبز خشک و ویران کپت اتاں، بان مان لمبت اتاں، مچ ہم کپت اتاں۔ درہچ و دار درا ویران اتاں، کشار سبز خشک ات یا آپت یا سہت ات۔ نوں گوشتی، یا لیتنی، اوہ من بات، زار پہ، لم أشرك بربي أحدا، دریگتے کہ من گوں اللہ کسی را شریک مکن۔ اولا شرک من کرتا، کفر من کرتا۔ نوں مرچی کہ اے کل مال و ہستی چہ منی دستا دراتکا، دریگتے کہ من اے کار مکرتے۔ گڑا چے بوت ای انجام؟ لم تكن له فئة ينصرونه، ولم تكن له فئة ينصرونه من دون۔ گڑا کسی دیما نہ کنزت، جماعتے، گلے، گروہے، پارٹیے، رمبے، کسی دیما نہ کنزت کہ ای مدد۔ وما كان منتصرا۔ و نہ آئی وتی اے مشکلیں وقت ءِ تہا وتی کار چہ وتا شر کرت، وتی مدتی وت کرت، وت چہ وتا وژنود ات و وتی کار نہ وت پہ جاہی و پہ مقصدی سر بو و نہ کسی دگہ لشکر بوت و آہت و آئی پشتا اوشتات۔ نوں آئی دیما چی ثابت بوت؟ اے خبر ثابت بوت کہ هنالك الولاية لله الحق۔ کہ اے کائنات ءِ اصل واہندی و اختیار و بادشاہی فقط اللہ ءِ۔ حکم اللہ ءِ کار۔ آبادی پہ اللہ ءِ اجازت، بربادی پہ اللہ ءِ حکم، آبادی پہ انسان ءِ عاجزی پیش دارگا، بربادی پہ انسان ءِ کفر و شرک و نافرمانی ءَ۔ اے حق و حکومت و سلطنت و اختیار اللہ ءِ گن کہ حق و حقیقت ذات۔ هو خیر ثوابا، اللہ ءِ جند ءِ داتگیں اجر پہ ثواب ءَ بہتر، و خیر عقبا، پہ عاقبت ءِ اعتبار ءَ ہم اللہ ءِ داد و نعمت و بندگی بہتریں انجام و عاقبت۔ چہ اے کلیں حال و بود و واقعاتاں ہمے نتیجہ گپت، ہما مردا کہ گوں اللہ ءَ شرک ہم کرتت، کفر ہم کرتت، اللہ ءِ نافرمان ہم بوتت، و آ کہ موحدیت، آئی و اول اعلان کو کہ لکن هو اللہ ربی ولا اشرک بربی احدا۔ اشی ہم عاقبت ہمے دست لگاشت، گوشتی، یا لیتنی لم اشرک، و یقول یا لیتنی لم اشرک بربی احدا۔ نتیجہ و گپ ہمودا آخت و اوشتات کہ بغیر اللہ دگہ کسی نیست۔ پمشا انسان ءَ را وتی گوشتگینانی، وتی کرتگینانی، وتی شتگینانی، وتی آورتگینانی سد و سما گون ببیت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.